مستونگ ءَ لک پاس ءِ نزیک ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ نندانک برجاہیں۔ مروچی سرکاری دگہ ڈلے سردار اختر مینگل ءِ گورا گپ ءُ تران ءَ سر بوتگ۔ سرکاری ڈل ءَ پیسریگیں چیئرمین سینیٹ صادق سنجرانی، صوبائی وانگ ءُ زانگ ءِ وزیر راحیلہ درانی، ڈپٹی اسپیکر غزالہ گل ءَ ہوار بیتگاں۔ سرکاری ڈل ءُ بی این پی راہشونانی نیام مذاکرات پیش رفت نہ بوتگ۔ دومی نیمگا محمود خان اچکزئی ہم نندانک جاہ ءَ سر بیتگ۔ بلوچستان سرکار ءِ بالکار شاہد رند ءَ گوشتگ کہ بی این پی ریڈ زون ءَ نندانک جنگ لوٹی، سرکار اشی ءِ اجازت نہ داں۔ سردار اختر مینگل ءَ گوں سرکاری ڈل ءَ دو رند ءَ گند ءُ نند کتگ۔ آئی ءِ سریاب ءِ جاہ ءَ پیشکش کنگ بوتگ۔ بی این پی ءَ کوئٹہ ءَ لانگ مارچ ءِ جار جتگ، دفعہ 144 جنگ بیتگ۔ اگاں ہلاف ورزی کنگ بیت گڑا قانون موجود ایں۔ مسلم لیگ نون ءِ راہشون نواب سلمان خلجی ءَ گوشتگ، بلوچستان ءِ جاور روچ پہ روچ نگیگ بیان اَنت۔ بلوچستان ءِ مہلوک پر ایمنی بلوچستان لوٹاں۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ سرا ارسی گیس جنگ مہ بیت، آہانی سرا پل ریچگ بہ بیت۔ ریاست بائدیں مات ءِ کردار ادا بہ کن، مات وتی چک ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ رہا بہ کن۔ صحبت پور ءِ مستریں تحصیل مانچی پور زند ءِ درستیں بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ دمگ ءَ لین، گیس ءُ ورگی آپ ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ دمگ ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ اوسم محمد ءِ گندم ءِ نہاد ءَ 21 ءُ 2200 کلدار منی بہا بیگ ءَ ایں۔ اے وہد ءَ آرٹ 3600 کلدار ءُ نان 20 کلدار ءَ بہا بیگ ءَ ایں۔ اے گوں مہلوک ءَ مزنیں زوراکی یے۔ مہلوک ءَ چہ انتظامیہ ءَ لوٹ کتگ کہ شیر گندم ءِ نہاد ءِ درچ ءَ آرت ءِ نہاد مقرر کنگ بہ باں۔ کلات پولیس ءَ مزنیں کاروائی کتگ، بھتہ گرگ ءُ بلیک میلنگ ءَ ہوار گینگ دزگیر کتگ۔ ایس ایس پی کلات اکبر شہزاد ءِ ردا کلات پولیس ءَ انٹیلیجنس بیسڈ کاروائی نیام ءَ گینگ دزگیر کتگ۔ ملزماں بندش جتگیں گلانی نام ءِ سرا زمیندار تاجراں لکھاں کلدار ءِ بھتہ زرتگ۔ جیکب آباد ءَ دو چک سیوریج لائن ءَ کپتگ ءُ بیران بیتگ۔ چک اسپیشل فورس گراؤنڈ ءَ لیب ءَ بیتگ کہ یک چکے کپتگ، دوئیں چک آہانی رکھینگ ءِ جہد کتگ، آ ہم کپتگ ءُ بیران بیتگاں۔ سیوریج لائن ءِ دپیگ نہ بوگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ نواب شاہ ءَ گرمی ءِ زور گیش بیتگ، درجہ حرارت 43 بگر داں 45 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ۔ دومی نیمگ ءَ واپڈا ءِ نیمگ ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک عذابانی آماچ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں ترندیں گرم ءَ کلاکانی کلاک لین نیست۔ جیکب آباد تحصیل ٹلہ ءَ سیاسی کارندہانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ 10 ءَ چہ گیش مردم ٹپی بیتگ۔ ویل ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ کارکنان شنگ شانگ کتگاں، پولیس ءَ ٹپی ہسپتال ءَ سر کتگاں۔ کراچی ڈرائیورانی تیز رفتاری ءِ سبب ءَ ٹریفک ویلانی تہا کمی آہگ ءَ ایں۔ ہاکس بے دعا ہوٹل نزیک ءَ تیز رفتاری ءِ سبب ءَ یک مردم بیران، دو سک ٹپی بیتگ۔ گاڑی چکا ہوار پنچ مردم سوار بیتگاں۔ بیران بوتگیں مرد ءِ پجار بلال نام ءَ چہ بیتگ۔ ابرار ءُ سلام ٹپی بیتگاں۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ گوشگ ایں ہمے وڑا I am F board منظوری دنت، 1 ارب ڈالرز ملاں۔ چیزے روچ پیش I am F ءَ گوں اسٹاف لیول معاہدہ بیتگ۔ ما I am F ءِ درستیں بینچ مارک سرجم کتگاں۔ ڈاکٹر عاصم حسین ءَ گوشتگ، صدر آصف علی زرداری ءِ جاور گہتر اَنت، ٹیسٹ ءَ ہمے پدر بیتگ کہ آئی ءَ کرونا ایں، لہتیں انچیں درمان اَنت کہ پاکستان ءَ دز نہ کپاں، آ درملک ءَ چہ لوٹائینگ بیتگاں۔ نوں آئی ءِ طبیعت گہتر ایں، انفیکشن ڈیزیز ءِ زانتکار آئی ءِ چیک اپ کنگ ءَ اَنت۔ لاہور ہائی کورٹ ءَ سوشل میڈیا پلیٹ فارم ایکس ءِ بندش ءِ ہلاپ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بیتگ۔ چیف جسٹس لاہور ہائی کورٹ جسٹس عالیہ نیلم ءِ سروکی ءَ سے باسکی فل بینچ ءَ کیس گوش داشتگ۔ بینچ ءِ ایدگہ دو باسک جسٹس فاروق حیدر ءُ جسٹس علی ضیاء باجوہ ہوار بیتگاں۔ سوشل میڈیا پلیٹ فارم ایکس ءِ سرا بندش ءِ ہلاپ درج کتگیں درخواست لاہور ءِ آمید گس ءَ 8 اپریل ءَ گوش دارگ بیت۔ سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع کیچ ءَ سوبمندیں آپریشن کنان ءَ دو ناشرکار جتگ کشتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ چیریں ہالانی سرا کاروائی کتگ۔ بلیدہ ءَ بوتگیں کشیدگی ءَ سیکیورٹی فورسز ءَ دو ناشرکار جتگ۔ ناشرکار ادارہانی ءُ شہریانی ہلاپ واضح کاروائی ءَ ہوار بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ ضلع کیچ ءِ دمگ بلیدہ ءَ دو ناشرکارانی ہلاپ سیکیورٹی آپریشن ءِ سرا فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ قوم ءِ نڈر فورس ءُ افسر مئے فخر آں، انسانیت دژمن ناشرکار ہاک ءَ ہوار کنگ باں۔ آئی ءَ گوشتگ اے جنگ ناشرکاری ہلاسی داں برجاہ بیت۔ سر وزیر بلوچستان ءَ بلیدہ ءَ ناشرکارانی ہلاپ سیکیورٹی فورسز ءِ سوبمندیں آپریشن ءِ سرا دلجمی درشان کتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ امن دژمنانی ہلاپ کاروائی برجاہ بیت، ناشرکارانی ناپاک عزائم پروش دیگ باں۔ شاہ بیگ سر وزیر ءَ پاک فورس ءَ خراج تحسین ہم پیش کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پی او آر کارڈ ہولڈر افغان پناہ گیر واتر بیگ ءِ وھد دیگ ءِ فرمان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ نصرت افغان ایڈووکیٹ ءِ پٹیشن ءَ فیصلہ داتگ۔ فیصلہ ءِ درچ ءَ proof of registration card holder پناہ گیراں 3 ماہ ءِ وھد داتگ۔ کوئٹہ ءِ دمگ جوائنٹ روڈ ءِ سرا ریلوے گرلز اسکول نزیک ءَ تیز رفتار گاڑی ءَ پیدل روکیں جنک لگت داتگ ءُ لپاشتگ۔ ڈرائیور ہما موہ ءَ فرار بیتگ۔ پولیس ءِ ردا 30 سالیں سمیہ سلیم رضا وتی پت ءِ ہمراہ پیدل روگ ءَ بیتگ کہ اے ویل پیش اتکگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ آریا فارمولا دیوان ءَ پاکستان ناشرکارانی قبضہ ءَ موجودیں سلاہ ءِ ہلاف میان استمانی گامگیج زورگ ءِ لوٹ کتگ۔ دیوان ءَ پاکستان ءَ کالعدم تنظیمانی گورا ہستیں سلاہانی سرا تشویش درشان کتگ۔ دیوان ءَ پاکستانی مشن ءِ کونسلر سید عاطف رضا ءَ گوشتگ، ناشرکار گروپ ءِ گورا افغانستان ءَ یلہ بوتگیں ارباں ڈالر ءِ درقانونی ہتھیار موجود اَنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید ذوالفقار علی بھٹو ءِ 46می سالروچ ءِ درگت ءَ مرکزی مراگش ءَ چہ تران کتگ۔ حکومت ءُ بلوچستان ءِ مہلوک ءِ حقوق ءِ درگت ءَ وتی جذبات درشان کتگ، گوشتگ، ما بلوچستان ءَ ناشرکاری ءَ چہ پلگار کنیں، بلوچستان ءِ مہلوک ءِ حقاں آہانی لوگ ءِ دپ ءَ سر کنیں۔ جمہوری وطن پارٹی ءِ رہشون شمس کرد ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، ما نوابزادہ گوہرام بگٹی ءِ دزگیری ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ شہ دزگیری ءِ درگت ءَ ما آمید گس ءَ چہ رجوع کنیں۔ ما بلوچستان ءِ اسیر زالبول ءِ رہائی ءِ واستہ وتی جہد ءَ برجاہ داریں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک اختر جان مینگل ءِ سروکی ءَ مستونگ لکپاس ءِ سرا ننداک نو روچ ءَ چہ برجاہ ایں۔ بی این پی ءِ سروک ءِ گوشگ ایں لانگ مارچ ءِ درستیں راہ بند کنگ بیتگاں۔ اے رویہ افسوسناکیں۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ جتائیں صوبائی وزراء، پارلیمانی سیکرٹریز ءُ اراکین اسمبلی ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ صوبہ ءِ سیاسی جاورحال ءُ دیمروی ءِ منصوبہ، بجٹ ءِ تیاری، حکومتی اصلاحات ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ کوئٹہ شہر ءَ موبائل فون ءُ انٹرنیٹ سروس بحال بیتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ موبائل فون ءُ انٹرنیٹ سروس 4 روچ ءَ چہ معطل بیتگاں۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ شمالی ضلع متل ءَ صاف موسم ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ شمالی ضلعاں موسم ہشک ءُ زرباری ضلعاں گرمیں۔ آیوکیں 24 کلاک ءِ نیام بلوچستان ءِ باز ضلعاں موسم ہشک بوگ ءِ گمان۔ پاکستان 4 سال ءِ واستہ اقوام متحدہ ءِ کمیشن برائے منشیات ءِ باسک جوڑ بوتگ۔ نیویارک ءَ یو این اقتصادی سماجی کونسل ءِ گچین کاریاں پاکستان ءِ گچین بوگ ءِ عمل سرجم بیتگ۔ پاکستان سال 2026 ءَ بگر 2029 داں 4 سال ءِ مدت ءِ واستہ گچین بیتگ۔ پاکستان you N mission ءِ جارانک ءِ ردا پاکستان you N اقتصادی ءُ سماجی کونسل ءِ حمایت ءِ منتوار اِنت۔ کراچی ءَ ڈونگی ءِ ویل ءَ گیشی بوتگ، ڈونگ ءَ موٹر سائیکل سوار فیملی ءِ سرا تیرگواری کنان ءَ لاپ پوریں زالبول کشتگ۔ بنشون ءِ ردا اے ویل سائر سپر ہائی وے ءِ دمگ فقیر گوٹھ پریشان چوک ءِ نزیک ءَ پیش اتکگ۔ پولیس ءِ ردا اے ویل ہما وہدے پیش اتکگ وہدے مردم موٹر سائیکل ءَ سوار بیتگ اَنت۔ گڑھی خدا بخش ءَ چہ واپسی ءِ سرا کارکنانی وین ءَ ویل پیش اتکگ۔ ویل ءَ دو مردم بیران، 10 ٹپی۔ رتو ڈیرو روڈ ءِ سرا شہداد کوٹ ءَ واتر روکیں کارکنانی وین ءِ ٹائر تراک ءِ سبب ءَ چپ بیتگ۔ ہفتہ وار گران نہادی گیشی بیتگ، درگت ءَ ادارہ شماریات ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا ہفتہ وار گران نہادی شرح 0.20 درسد ءِ گیشی بیتگ۔ ہمے ہفتگ ءِ نیام ءَ 15 چیزانی نہاد گران، 10 چیزانی نہاد ارزان، چوشکہ 26 چیزانی نہاد محکم بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہفتہ وار اپڈیٹ دیما اتکگ۔ گوستگیں روچ ءَ ہلاس بیوکیں بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس ءَ 984 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 118,791 ءِ سرا بند بیتگ۔ بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس 3,288 پوائنٹ ءِ بینڈ بیتگ۔ 100 انڈیکس ءِ ہفتہ وار برزتریں سطح 120,796 جبکہ کمتریں سطح 117,508 بیتگ۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ موسم گرم ءُ ہشک بوگ ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بیت۔ شہر قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ءَ بگر 39 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔ شہر ءَ مروچی گوات ءِ تہا نمی ءِ تناسب 73 درسد اِنت۔